السلام عليكم بلين چاروكا من شمي كستر مروان مندي اشمر وشد كنا وتي يوتيوب چينل تا عمرچي رمضان شريف اول روچن او من كاس فلوگين او مرچي من نمشني واوچ فادت گا ما سور نماز قريبين او ما ادا چه ارادا کو تروا ما سورو بازار کے ندار گا بیچارا او شمار پیشے بدارن کہ مرچي رمضان شريفين کہ سورو بازار ندارہ کچھ ہم حساب ہیں وہ مردم چی کا نگاہیں تو چی کا نگانے ہیں بازار کچھ ہم حساب ہیں تو من گروہ وزٹ بکنا وہ وقت ہم وزٹ بکنا شمارہ ہم بعد میں پیش بتا رہا وہ بس منی امرہ داریہ بکنے تو منی ویلو گا چار گا بے من شمارہ برا من سورو بازار پیش دارا شما وقت گندے من سورو بازار رمضان شریفہ چی ہست چی بھی گی جائے روینے منصور بازار چاروں کا عشت سورو بازار ہے کسانی وہ لوگ ہے اور شماری وہ لوگ چون لگ گئے بازار شما چی تھی چی نہیں ہمارا عالم کمنٹس بکنے اور شمارا میں ویڈیو کے دوست بھی میں چینل عالم سبسکرائب بکنے تک نو کاؤں کی ویڈیو شما پشتما کبھی اور ہمارا بچار ہے تمہارا دل بڑی بھی دیئے انشاءاللہ چت شتری ویڈیو چت شتری ندار گنگو شمارا پیچ دار ہے انشاءاللہ ملنے نوکا ہوگی ویڈیو